کلي ڳالهه ته ٻڌ. ها. تون منهنجي ڳوٺ ايندو هئين توکي اوطاق ۾ ويهاري اي سيون هلائي ڏيندو هان، مکڻ مانيون اي هو اي تون مون کي وتين ٿو هتي جهنگ ۾ ذليل ڪندو خير ته آهي توکان گهر ۾ عزت اٿئي ڪونه اٿئي. نه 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 ذليل خدا ٿو ڪري مان وسيلو هان. حد ٿي وئي. نه مون کي اڄ. ٻيو ٻڌاء. ڇا ٻڌائي. امڙ تواري خوش آ. اڙي ڇا ٿيو. ماء ماء آ سائين. ها ماء ته ماء آهي امڙ آ جيجل آ. هاء هاء جيجل جڏهن مان ننڍڙو هوندو هوس. ها. ڏاڍو حرڪتي هوندو هوس. اها ته خبر آ ٻه ٽي چڪر ڌڪ به لڳا هئي ڪوٺن تان به ڪرين. ها ڏاڍو حرڪتي ايڏيون حرڪتون ڪندو هوس پوء اسان جي گهر ۾ مايون اينديون هيون تنهن ڏينهن ۾ مايون هونديون ويهه ويهه پنجويهه پنجويهه گهرن ۾ ڪم ڪار هوندو ڪونه هن نڀاڳين کي چوويهه ڪلاڪ ويٺيون هونديون هيون ۽ هونء به مايون سڄي پاڙي جون گلائون ڪري آخر ۾ وري ڇا چونديون هيون ادي اسان جو ڇا وڃي. سڄي پاڙي جي گلا ڪنديون. پوء به چونديون اسان جو ڇا وڃي. ادي اسان جو ڇا. گلا به ٿي وئي. گلا به ٿي وئي. ڳالهه به ٿي وئي. ها پوء امڙ جي ڳالهه پيو ڪرين. سائين امڙ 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 آ سو معنيٰ ڏاڍو حرڪتي هوندو هوس پوء حرڪت ڪندو هوس ته امان کي چونديون اهي مايون ته اهو ڇوڪرو ڏاڍو ڀلو آ تنهنجو پوء امان چوندي هئي جيڪڏهن ڀلو آ اهڙو ڀلو آ ته پنهنجي گهر ۾ ته ٽي چار ڏهاڙا رهايوس. ها سائين ها. جڏهن شادي ڪيم زال ساڙولي. اڇا اها وري ڪيئن؟ ساڙولي هاڻي ننڍڙي لاء هوندو هوس مان ڏاڍو حرڪتي هاڻي مان ڏاڍو ڀلو ماڻهو آهيان. سائين. ڏاڍو ڀلو ماڻهو آهيان. امڙ معنيٰ تنهنجي ننڍڙي لاء ڪونه تنهنجي امان به معنيٰ ٻين ماين کي چوندي ته ادي ايڏو ڀلو آ ته وڃي چار ڏينهن گهر رهايوس. هاڻي ته اڃا ڀلو ٿي ويو حرڪت ورڪت ڪونه ٿو ڪيان. ها صحيح. هاڻي منهنجي گهر واري جون جيڪي سهيليون آهن منهنجي گهر واري جون اهي چون ٿيون ته تنهنجو مڙس ڏاڍو ڀلو آ. ها. ڪڏهن انهن کي نه چئي ته ٻه ڏهاڙا پنهنجي گهر رهايو. No no no.